ڪالهه تو پئسا مون کي ته ڏنا ڪونه، نمبر بند ڪري وئين، اڄ ائين ڪٿي تون پئسا ڏي نه. ۽ ويٺا هوندا اڃا هڻيو ماڻهوء جون کايو پئسا ۽ پوء ته ڪچوري وڏا ڦنگ هڻيو وکندا تي دارو ماڻهو ڇڏي ڏيندا ڇا؟ بابا منهنجا پئسا هتي ڏيو نه ته موٽر کي ته 25,000 منهنجا آهن کايو ۽ ڦنگ هڻيو ويٺا آهيو. يار ڪو ماڻهو آهي چريا آهيو ته هڻندا ٿي مون کي پئسا کپن هتي پئسا ۽ هڻيو ڦنگون ويٺا آهيو ۽ ڇا ڀلا پئسا مون کي کپن هتي. ڪاڪا پئسا ڪنهن جا کيا؟ اري بابا ماڻهو ڳوٺ جا کيو ويٺا پئسا. پئسا تو کيا؟ اري بابا پئسا منهنجا 25,000 کيو ويٺا. اري بابا هاڻ اري بابا منهنجا اري بابا ڪنهن جي ڳالهه ٻڌو ته اري بابا ٻڌو ته يار ڳالهه ته ٻڌندا ڪيو. اري بابا ٻڌو نه ته پيو ماڻهو اري بابا ڪنهن ڳالهه ٻڌو پوء اڄ مرضي جي آهي. ماڻهوء جا ماڻهو اسان پئسا ٿا ڪريو ڇا ٿا ڪريو يار اسين نه ڪهڙا قانون ڏيون پئسا الائي ڪير کڻي ويو. اري بابا نه فون نه ته انهي کي بس فون ڪڍ فون ڪڍ فون پي ڀڻا هي فون ته ماڻهو هي اوڪي ٿو پي يار ڀڻا کي خدا بک ڏي اٽو نٿو ملي آئون ڳالهايان پيو فون تي يار هي ڇٻي اڇي ڏاڙهي ڀڻا خدا آنجي گهري اٽو ڪونهي ڇا اٽو نه ته آئون اڳ کي وٺي ڏيان ڪٽو ڪٽو سڀ ڄڻا ٿي هي بيعزتي منهنجي معافي ٿا وٺون غلطي ٿي غلطي يار ههڙي ڀائي پڇا ته ڪريو ته ڪير ٿو ڳالهائي اڳيان وٺي وڃي ڳالهائي اسان جي يار مون کي ته فون آيو اتي مون بريڪ ڪيو مون کي آن کي پوء ڏٺا هاڻي مون کي خبر آهي هيئن ڇتا ٿيل اشارا ته اسان نه جيڪي اسان سمجهو موٽر سائيڪل تي هينئر هينئر اچي يار آئون بنسرا وٺندس توهان کان تون چڱو مڙس ٿي ڇڏائي ڪونه وري وٺو ٿاٻاڻي پئسا مون ڏنا ني ڌڻي 25 25,000 هاڻي گهري اٽو ڏي ته چئو ته وٺي ڏيان نه 5 5 ڪلو خراب ٿي يار دماغ خراب ٿي دماغ ها ته خراب ٿي.